حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بکتر بند گاڑی ءَ جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ مزید تفصیلات دیگ ءِ واستہ پسنی رپورٹر ساجد نور ہمراہداری کنگ ءَ۔ جی ساجد۔ جی بنش، حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان مروچی جوڈیشل مجسٹریٹ پسنی آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ مولانا ہدایت الرحمان بلوچ پولیس ءِ بکتر بند گاڑی ءَ گوں پسنی آرگ بوتگ۔ آمید گس ءِ بنشون ءِ ردا مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ ءَ 2008 ءَ ماں پسنی ءَ روڈ بلاک، احتجاج ءُ کار سرکار ءَ دستمانجنی کنگ ءِ مقدمہ درج اِنت۔ ہمے مقدمہ ءَ جماعت اسلامی پسنی ءِ بیران بوتگیں یک ورکرے ہم نامزد اِنت۔ دومی نیمگ ءَ مولانا ہدایت الرحمان ءِ پیشی ءِ وھد ءَ حق دو تحریک پسنی ءِ کونسلر آمید گس ءِ ڈن ءَ اوشتوک بوتگ اَنت، بلے پولیس ءِ نیمگ ءَ چہ آہان ءَ مولانا ہدایت الرحمان ءَ گوں ملاقات کنگ ءَ مکن کنگ بوتگ۔ اے تک ءَ ما وھدے کہ ایس ایچ او پسنی محسن بلوچ ءَ گوں ما حال احوال کتگ ات، آئی ءِ گوشگ ہمیش ات کہ مولانا ہدایت الرحمان بلوچ کورٹ ءِ ملزم ایں ءُ پولیس کورٹ ءِ پرمان ءِ پابند ایں۔ جی بنش۔ باز باز منتوار ساجد، تفصیلات دیگ ءِ واستہ۔ پسنی رپورٹر ساجد ہمراہداری کنگ ءَ۔ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان بکتر بند گاڑی ءَ جوڈیشل مجسٹریٹ پسنی ءِ آمید گس ءَ پیش کنگ بوتگ۔ حق دو تحریک ءِ کونسلر گوں مولانا ہدایت الرحمان ءَ گند ءُ نند ءِ اجازت دیگ نہ بوتگ اَنت، چرشی سبب ءَ کونسلراں زہرشانی درشان کتگ۔